تاري گو تحقيق ستگر تارن. او تاري گو تحقيق ستگر تاري گو. تاري گو تحقيق ستگر تاري گو. ها تاري گو تحقيق ستگر تاري گو. راکينگا پرتيت جو سک. ها راکينگا پرتيت جو سک. راکينگا پرتيت جو سک. ها راکينگا پرتيت جو سک. نشچي راکينگا پريت جو سک. نشچي راکينگا پريت جو سک. تاري گو تحقيق ستگر تاري گو. تاري گو تحقيق ستگر تاري گو. تاري گو. تاري گو. رات دوس ڪا جاڳڻا ڀائي. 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 سجي ڀيا اتيت. سجي ڀيا هي اتيت ۾ واري جاوان. سجي ڀيا هي اتيت ۾ واري جاوان. سجي ڀيا اتيت ستگر تاري گو. سجي ڀيا هي اتيت ستگر تاري گو. راکينگا پرتيت جو سک. راکينگا پرتيت جو سک. راکينگا پرتيت جو سک. راکينگا پرتيت جو سک. شري رام. هي بندو اها وينتي رکندو آ، مون سان وهنواري ماڻهو آهون، واڻيا ماڻهو آهون، ٽڪي ٽڪي جو حساب رکندا آهيون. هيڏي هن مهل هي سڀ واندا ئي پهتا آهن. ڪم نه هيو گهر جو، دڪان جو، ڌنڌي جو، ڪم ڪار جو. هت اچي ڪرڪي گهٽ ۾ گهٽ ايترو ته ٻڌي ۾ کوليائون، سنت ڇا ٿا چئن، ڇو ٿا چئن؟ ڇا؟ نه اها به شيء ان ۾ بڻي آ ته بڻجي. رام. شبد هي ڪن رس نه بڻجي وڃي. ڪيڏي مهتو بڻيل آ. رات دوس کا چوان ڪا جاڳڻا ڀائي. پيارو موهن تلريجا هڪ شبد ۾ چيو آ. جيڪو ڇڻ نڪتو، دم پورو ٿيو اندر، ٻاهر نڪتو، اهو دم ڪاڏي ويو، ڪائي خبر ناهي. جيڪو ڇڻ دم اچي ٿو، هت پڄندو نه پڄندو، ڪوئي خبر ناهي. پر جيڪو ڇڻ هٿ ۾ آ، هٿ ۾ آ، ان ۾ جاڳي رهو. ڇا چئين؟ جاڳي رهو. رات دوس ڪا جاڳڻا. گرو جيڪو ڏس ڏنو آ، پنهنجي پهچان ڏني آ، تون ڪير آن، بس جاڳي رهو. پوء ڇا ٿيندو؟ سهجي ڀئه آهي اتيت، اتيت معنيٰ نيارو. ياد رکو، اتيت معنيٰ بس پنهنجو پاڻ تان سنسار ۾ رهندي به نيارا. شبد صبح جو آ، گرو نانڪ صاحب جو آ. گرو نانڪ صاحب گرهست ۾ رهي ڪرڪي اسان کي يوگ جو رستو ڪهڙو سيکايو؟ گلي جو چوڻو ناهي، ڇڙو تان ٻڌي وڃو. هي راڳ ناهي چوڻ جي مهل. گلي جوڳ نه هوئي جوڳي آوي. ڳالهين سان جوڳ نه ٿيندو جوڳي. ايڪ درشٽ ڪر سنسر ڄاڻي. ائين چئي سگهندا آهيو، ايڪ درشٽ ڪر سنسر ڄاڻي، جوڳي ڪهيئي سوئي. جوڳي اهو آ جو سڀني ۾ هڪ ئي نظر رکي. ايڪ پتا ايڪس ڪي هم بار. انجن ماهه نرنجن رهيئي، جوڳ جڳت ايون پائيئي. يوڳ جي يڪتي، يوڳ جو ڍنگ، اسان جوڳي ٿي رهون، جوڳ سان جڙيا رهون. رنجن، منورنجن، انجن، نرنجن ٿين. شري رام ٿي رهون. هتي به صاحب چوندا. سهجي ڀيايت گيان وتي. شري رام. پر اهو رستو ڪاٿان ملندو؟ سگل جڳت ۾ ڍونڍي آوا. سگل جڳت ۾ ڍونڍي آوا. سگل جڳت ۾ ڍونڍي آوا. ها سگل جڳت ۾ ڍونڍي آوا. ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جاوان. ها ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جاوان. ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جاوان. ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري. گرو تارينگو تحقيق ستگرو تارينگو. مات پتا. مات پتا. وديا جي پهرين گيان جي شاستر ۾ سلوڪ آهي. ماتا، پتا، ڀراتا، ڀاء، سهرد، متر کي چئبو آهي سهرد. سهرد معنيٰ انهي متر جو نالو آهي جيڪو موٽ نه وٺي. شري رام. سهرد متر کي ئي چئبو آهي پر اهو متر جيڪو موٽ نه وٺي. هڪ پرڀو آ ست لوگن پر هت جاتي هت ڀاء آهي متر جو. مات پتا ڀراتا سهرد اشٽ اشٽ ڌيان ٽڪائڻ جي لاء اشٽ وشنو آدڪ شنڪر آدڪ برهما لاء نالو نه کنيو آهي ديوي آدڪ گرو نانڪ آدڪ شري ڪرشن رام آدڪ اهي اشٽ آهن. ڌيان ٽڪائڻ جي لاء شري رام. اشٽ ديو نرپ پران، نرپ راجا پران اناٿ داس جيڪو آ ويچار مالان ٺهيل. اناٿ سگهڙ سڀ تي اڌڪ، اناٿ سگهڙ سڀ تي اڌڪ، ديت گيان وگيان، جيڪو اسان کي وگيانڪ ڍنگ سان پريٽيڪل روپ سان گيان سيکاري. شري رام. ته هتي سنت صاحب چون ٿا. سگل جڳت ۾ ڍونڍي آوا. ها سگل جڳت ۾ ڍونڍي آوا. سگل جڳت ۾ ڍونڍي آوا. سگل جڳت ۾ ڍونڍي آوا. ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جاوان. ها ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جاوان. ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جاوان. ها ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جاوان. آشا جي وار جي پهرين سلوڪ ۾. بلهاري گر آپڻي. بلهاري گر آپڻي. ديواڙي سدوار. ديواڙي سدوار. جن مانس تي ديوتي ڪيئي. جن مانس تي ديوتي ڪيئي. ڪرت نه لاڳي وار. ڪرت نه لاڳي وار. جنهن ماڻهو اسان کي ديوتا بڻايو، انهي بڻائڻ ۾ هن کي دير ڪانه لڳي. هن انهي ٻڌڻ ۾ ڪم پورو نه ٿي ويو. مان ان ۾ پنهنجي معنيٰ ڪندو آهيان. ڪهڙي؟ ٻڌاسين نه؟ مهرباني. انسان اهو پاڻ به سکي رهي ٻئي کي به سکي ڪري. پهريون اسان اتان شروعات ٿي ڪيون جيڪو اسان سان هت گڏ اچي ويٺو توهان ويٺا آهو. اسان نظر ڪيو جيڪو ويٺو هجي هريهر بابا، جيڪڏهن اهو ويٺو هجي ته اهو جيڪو گڏ ويٺو آهي هريهر سائين پنهنجي پائي ڪري ويهو. اتان شروعات ٿي ٿئي. سوچو سوچو لڳي ته سٺو لڳي ٿو. خلاصو ڪيان مان. ڀارت پرماتما ٻڌو ٿا 3600 پروگرام 18 سالن ۾ ڇڏيا اسان جا ايترا پروگرام ٿيا جاٿي به گمي تي پڄدا هئاسي بوڌارام جي ڌيء هيڏي ڌيان ڏي. پڳڙي ٿي ويون، روٽي ٿيندي، صبح جو چوٿو ٿيندو، هي ته هاڻي سهوليت هيء ٿي وئي آهي. اٿي کان پوء مٽ مائٽ بچندا نه، جيڪي شهر جا پنج ضرور مٽ مائٽ هوندا، باقي ته ٻيا هليا ويندا نه. نه؟ دير نه ٿئي جواب ڏيڻ ۾. مان اڻسهائيندڙ نه ٿي ويهندو هوم. تان ڇا لڳندؤ، تان ڇا لڳندؤ، تان ڇا لڳندؤ، تان ڇا لڳندؤ. بس مال گهمي پيو، مان پاڻ سڀني کي سنڀاليندم. ويان اٿي جاٿي پڄان، تان ڇا لڳندؤ، تان ڇا لڳندؤ، تان ڇا لڳندؤ. بس هي سيڻ اٿس، هي ماسڙ اٿس، هي ڦڦڙ اٿس. ويان وارو ڪم ڪري پيو، بس مان سڄو ويان سنڀالي ويهندو هوم. اچو سيٺ اچو، فلاڻا اچو، سڀني کي مان ڏئي ڪرڪي ائين مان گذاري ويندس سان. ان کان مٿي جيڪو توهان سان گڏ ويهي اچي هريهر ابا پنج پائي ڪري ويهو، اهو اسان سان هريهر ڪري، اسان ان سان هريهر ڪيون، بس ائين ئي ٺهندا وينداسين نه. هيء پنج پائي وهندي ويندي نه. منهنجو ڪوئي ڪونهي، منهنجو ڪوئي ڪونهي، تون ڪنهن جو ٿئين نه. تون ڪنهن کي پنهنجو ڪر ته سهين ڀائي. نه مان پنهنجي معنيٰ ٿو کڻان، ڇا لکيل آ موبائلن ۾ يا ڪنهن گرنٿن ۾؟ نه، ماڻس تي ديوتڪي هاڻي ڇا چئون، ڀئي ماڻهو مون ديوتا بڻجي ويو، ان چئڻ سان ڪم پورو ٿي ويو. انسان اهو جيڪو پاڻ به سکي رهي، ٻئي کي به سکي ڏسي. اچو اچو سائين، سدائين ويهو. بس. ديوتا ڪير؟ مسڪان. ٻوڙي مسڪان، ٻوڙي مسڪان، ٻوڙي مسڪان. اڃا پنجون ڀيرو چوان؟ ايڏي انهي لاء ويٺي آن. لڄا اچڻ گهرجي. ڪنهن جي لاء اسان هت آيا آهيون؟ مان ٻئي کي سک پهچايان. ڪيئن؟ تڏهن ٻئي جو ڀلو ٿئي نه. بلا ڇو نه مان کي ٿورو دک به ڏسڻو پئي. ڪائي به شيوا ڪندو ڪشٽ ايندو نه پر آئنده جا ڪشٽ هلڪا ٿيندا. شيوا سان تن جي قرباني ڪئي، ڌن جي، من جي، واڻي جي جيڪا به دان ڪندو ان ۾ دک گهٽبا. مان کي سک ملي ڇو نه ان ۾ ٻئي مان کي سک ملڻ ۾ ٻئي کي ڪشٽ اچي. رام. پر نه مان کي سک ملي. پسون جي سمان آ. ديوتا کي ڪوئي پر ڪونه ٿيندا آهن. اهو ماڻهو ناهي. سنتن کي سنگ اهو سکائيندا ٻين جو ڀلو ڪيو. فريدا بري دا ڀلا ڪر. فريدا. آخر سلوڪ جي لکي آهن ته فقير ائين پاڻ بڻيو هوندو تڏهن چيو اٿائين. هاڻي انهن جي وچن کي به ڪوئي ته کڻي نه. صبح چڱي چوڪڙي بيٺي اسان وٽ. ايڪسيڊنٽ ٿي پيو هڪڙي جوان جو. جيڪو فوٽو ڪڍندا هر هر يوگا ۾ پنجڙي ٿيان سنيل جلدي جواب ها تو تي گيان ٻڌايان پيو خلاصو ڪيان برو نه لڳي ڀائي پنهنجي نيڪي ٿو ڪري سکايان ٿا لڙڪي صاحب کان موٽيائون گهوٽڪي پاس ٿي ڪرڪي صبح جو پينٽول ميڪس اڳتي وڌيائون هيڏهون ٽرالو بيٺو آ، اها هتي هتان وارن کي خبر هجي، ٽيهن ڦيٿن سان ٽرالا جيڪي هلن ٿا، ٽيهن ڦيٿن سان. هاڻي هڪ ٽرالو بيٺو آ ۽ ٻه روڊ به ناهن، روڊ به هڪ هيو، اسان جي ڪار به هلي پئي. نيو ڪار پرڪاش ڪار. پويان ٻيو ٽرالو آيو. انهيء اسان جي ڪار کي وچون، منهنجي ڪار ۾ صرف ٻه ڄڻا ويندا آهن، هري لال ۽ گرمک ويندا ها اڳيون اسان. ان کي ٽڪر هڻي ڪرڪي اڳتي وڌي ويو. بيٺو وڃي. مان چيو هن کي هٿ جوڙي ڪري هن پريم سان وٺي اچو هيڏو. گهوٽڪي جي پيڙن جي پيٽي ڏئي ڇڏيمان. توهان خوش هجو. بس. زماني بازي نه هجي، ڍنگ بازي نه هجي، انهن کي يادگار رهندي نه. بري دا ڀلا ڪر، غصا من نه هنڊاء، ديهي روڳ نه لڳئين، سڀ ڪجهه پلئه پاء. سيڌي کان هلياسين، ريوا کان هتان ڦرندا وچون رستو هو ڪوئي، هلندا پيا اچون، گهٽ ۾ گهٽ ويهارو منٽ لڳي ويا مون ڀلا اهو ٽريڪٽر هو پاسو ئي نه ڏي. هلندي هلندي جڏي ڏنائين. بس مان ڪار روڪائي ان ٽريڪٽر واري کي مٺائي جي پيٽي اوڏي موڪليم. غصا من نه هنڊايو. حڪم ئي هو ان مهل اها شيء. راڌا سوامي مت ۾ سنت مت ۾ هي ڪال جو ديش آ. ڪال معنيٰ وقت. هر شيء وقت جي اندر ٿيندي پئي. توهان ڏسو پيا ساکي ٿي ڪري. مان چوندو نه آهيان سنسار روپي سئنيما هال ۾ ڇو ڇو وقت روپي پڙدي تي جيڪا سين اچڻي آ اها ايندي. توهان روئو کلو جيڪي چئو. ساکي ٿي ڏسون اسان. سنت اهو سيکارين ٿا. گذارڻ سکو. هي به گذري ويندو. اٽڪي نه پئو. ڪنهن مهل ڪار ۾ ويٺاسين، ماسٽر صاحب بولچند ويٺا، ڇڙو اکر چيائون، چيو هي ناٽڪ آ، ناٽڪ معنيٰ نه اٽڪ، اڙي اک کولي وڌئين. تنهن مهل سئو جو نوٽ ڪڍي ڪري، چڱن سالن جي ڳالهه آ، مان ماسٽر صاحب کي ڏنو، مهرباني ٿيو. واهه جو وچن، ناٽڪ آ، هن ۾ اٽڪو نه، بس هي بڻيو پيو آ سو ويندو پيو. ٻڌو هڪڙي شبد ۾، جب جب رام ني جنم ليا، تب تب هي بنواس ليا. معنيٰ اهو جڏهن چارئي جڳ ڦرن ٿا، اهو رام اچي ٿو، اهو وري بنواس وڃي ٿو، وري اچي ٿو، وري بنواس وڃي ٿو، اهو ڪو نئون ڪونه ويو آهي. ڪانگ ڀشنڊي چئي ٿو ڪڏهن کان وٺي رام جي ڪٿا ٻڌيندو هو، چيائين هن رام جهڙا هي جيڪو هي رام هاڻي آهي، اهو 26 ڀيرا منهنجي سامهون ٿي ويا آهن. اڙي بابو سنت ڪاٿي بيٺل آهن؟ هي ديد ڏجي ٿي. هڪ ڦڪا نه ڳالهاء، ڦڪو معنيٰ ڪؤڙو. سڀنا ۾ سچا ڌڻي، هيانء نه ڪيئي ٺاهه. معنيٰ ڪنهن جو هانء ڊاهه نه، ڪنهن جي دل کي. ماڻڪ سڀ امول وي. ستگرو ستگرو. شل اسان ديوتائون بڻجون، ائين نه؟ سنت پرڀو جا روپ اکرن جي ڇا؟ سنگت ۾ سائين، سنگت ۾ سائين، سنت سائين جو روپ، ائين به طرح مان چئي ٿو وڃان دلاسي ۾، پر اسان پاڻ کان پڇون اسان گهڻا بڻيا پيا آهيون سائين جا آهيون يا ڪاٿي بيٺا آهيون؟ سنگت ۾ سائين، ڪنهن ۾ ناهي. سڀ گهٽ وسي ميري سائيان، سوني سيج نه ڪوء، پر ٻلهاريس گهٽ تئون، جي گهٽ پرگهٽ هوء. جنهن مان سائين رستو پنهنجو ڏي ٿو، اسان ان گهٽ تان قربان هجون سنتن. سگل جڳت ۾ ڍونڍيا وا. ها سگل جڳت ۾ ڍونڍيا وا. سگل جڳت ۾ ڍونڍيا وا. سگل جڳت ۾ ڍونڍيا وا. ستگرو جهڙا نه ڪوئي ميت ۾ واري جوان. ستگر جهڙا نه ڪوئي ميت. ਮੈਂ ਵਾਰੀ ਜਾਵਾਂ। ਤਾਰੇਗੋ ਕੀ ਕੇ ਸਤਿਗੁਰ ਤਾਰੇਗੋ, ਤਾਰੇਗੋ। ਚਰਨ ਜੋ ਰਸਤੋ ਆਉਣ ਜਾ ਵਚਨ, ਬੋਏ ਛੜਾ ਹਰੀ ਚਰਨ, ਬੋਏ ਛੜਾ ਹਰੀ ਜਾ ਚਰਨ ਜਹਾਜ਼ ਆहिनि। मन चढ़ लंघी, मन खे हरी जे वचननि में विहाइणो आहे, ॿेड़ो पार आहे। सतगुरु तारींदो, पर हुनजे तारणहार जा जेके वचन हुन ते हलंदासीं तॾहिं त। श्री राम राखेंगा परतीत निश्चय, जेके संत चवनि था इन ते हलणो आहे। बसि इहा विरती जन ठही वई। खिम्या ग़रीबी बंदगी वा, खिम्या ग़रीबी बंदगी वा, खिम्या ग़रीबी बंदगी वा, खिम्या ग़रीबी बंदगी वा। हो ए संतां दी रीत में वारी आई, संतां दी रीत में वारी जावां। खिम्या ॿुधी वियो न? खिम्या और ग़रीबी, निमिरता, बंदगी, बसि ए संतां दी रीत। कहो नानक हर चित सवेले, कहो नानक हरे चित सवेले, कहो नानक हर चित सवेले, कहो नानक हरे चित सवेले। जाते अवसर बीत में वारी जावां, हाँ जाते अवसर बीत में वारी जावां, जाते अवसर बीत में वारी जावां, हाँ जाते अवसर बीत में सतगुर तारेगो ठीक सतगुर तारेगो। राखेगा परतीत जो सिख राखेगा, परतीत जो सिख निश्चय राखेगा प्रीत जो सिखो, निश्चय राखेगा प्रीत जो सिख, राखेगा परतीत जो सिख, राखेगा परतीत जो सिख। तारे गो तो तरीक सतगुर तारेगो, तारेगो तहकीक सतगुर तारेगो, तारेगो तारेगो।